सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। छाकाणि त औरत कंदो आहे पंहिंजो कंट्रोल, पंहिंजो संभार, पंहिंजो पाण खे बहितर करे रखे। हू कॾहिं ॿिए खे न ॾिसे, मूंखे पंहिंजो घर कीअं संभालणो आहे। मर्द खे इहो हूंदो आहे, बाक़ी पंहिंजो पाण खे कीअं हलणो हूंदो आहे। छाकाणि त हक़ीक़त में असां सभु कुझु असांजी संगत सही हूंदी आहे, असां पाण हूंदा आहियूं। आम तौर पोइ असां जॾहिं पाण खे संभालींदासीं, असां पाण वधंदासीं। जॾहिं पाण खे न संभालींदासीं, असां ॿियनि खे ॾिसंदासीं, ॿियनि खे कीअं करूं, असां पाण खे वधाइण भुलिजी वेंदासीं, लेकिन ॿियनि खे केरण में लॻी वेंदासीं, जेकॾहिं सोच असांजी सही न हूंदी। जॾहिं त हक़ीक़त में असां पाण हूंदो। हिकिड़ो मिसाल ॾिनो वेंदो आहे, भई हिकिड़ो मज़ूर हो, जेको पहाड़ कटींदो हो, पथर खणंदो हो। हिकिड़े ॾींहुं राति जो सुम्हियो पियो, निंड में ॾिसे पियो, चए त हिकिड़ो फ़क़ीर आ, اهو کڻي ڪري گهمي ڦري ٿو، کائي پيئي ٿو ۽ شام جو اچي ٿو، پنهنجي ٻارن سان ڏاڍو خوش، بهتر زندگي سٺي گذاري ٿو. تنهن جي ڪري هن چيو، منهنجي به ڪا زندگي آ، سڄو ڏينهن هٿوڙا هلائي هلائي، پٿر ڪپي ڪپي، ڪوٺي ڪوٺي سڄو اهڙو پيو هوندو آ، منهنجي به ڪا زندگي آ، مان هن زندگي کي ڇا ڪريان، منهنجي ڪم جي ڪونهي. تنهن جي ڪري مون کي ڪا اهڙي شڪتي هجي، جنهن سان جيئن مان چاهيان تيئن ٿئي. ۽ جيئن سوچي پيو، ايتري منهنجو گهر پريوار ٿئي ويو. ۽ ڏسي پيو مان گهر پريوار ٻارن سان ويٺو آهيان. ايتري ۾ ٿورو ٻاهر نڪتو. جيئن ٻاهر نڪتو، هڪڙو دڪان ڏٺو. دڪان تي سيٺ جيڪو هو سڀني سان ڏي وٺ ڪري پيو، مال ڏئي پيو، پئسا وٺي پيو، ڪنهن کي پئسا ڏئي پيو، مال وٺي پيو. سڀ چيائين، منهنجي به ڪا زندگي آ، زندگي ته انجي آ، جيڪي سڀ ڪجهه پاڻ ڪندو ته مان پني پني پورو ٿيو، منهنجي ڪهڙي زندگي آ. ايتري ۾ هي دڪاندار ٿي ويو، چڱي نموني جو ڪاروبار هلي پيو، ٻار گهر پريوار. ايتري ۾ وري ٻاهر ويو، ٻارن سان ويٺو ئي هيو ته هن کي شور آيو، آواز آيو. جيئن شور آواز آيو، هن چيو ٻاهر شور آواز ڇا جو آ؟ جيئن ٿورو ٻاهر نڪتئين، هڪڙو پوليٽيشن هو، اهو اسپيچ ڪري پيو، هزارين ماڻهو جي چوڌاري گهمن پيا ۽ سڀ ماڻهن کي ڏسڻ جي لاء اتاولا ۽ سڀ. هن چيو منهنجي به ڪا زندگي آ، مان به پوليٽيشن هجان، ايترو ماڻهو هجي ها. ايتري ۾ هو پاڻ پوليٽيشن ٿي ويو. سڀ ماڻهن کي ڏسڻ جي لاء، جهلڪ پسڻ جي لاء، ملڻ جي لاء سڀ اتاولا. ايتري ۾ ڏينهن گرم هو ته ان کي پوليٽيشن جيڪو هيو ان کي گرمي لڳي ڏاڍي، ان جي حالت ڏاڍي پگهر ۾ خراب ٿي، ڏاڍو پريشان ٿيو. چيائين هن جي به ڪا زندگي آ، اها به منهنجي ڪا زندگي آ. سڄو ڏينهن هڻي پاڻي به ڪونهي پتو، هڪ هڪ تي بيهي بيهي، هڪ هڪ سان ملي ملي سڄي زندگي حرام ٿي وئي آ، ڪجهه ياد ئي ڪونهي. پاور فل ته سج آ، جنهن جا پگهر ڪڍي ڇڏيائين. تنهن جي ڪري مان سج هجان. ايتري ۾ هي سج بڻجي ويو. ته جيئن سج بڻيو چمڪڻ لڳو. هي ڏاڍو خوش ٿيو ته هاڻي مان سج آهيان، سڄي دنيا کي روشني ڏيان ٿو. ايتري ۾ بادل آيا ڪارا. آيو سج جيڪو بيهي رهيو. اچي ڪري صفا انڌيرو ڪري ڇڏيائين. چيائين، ڏٺئي؟ چيائين، منهنجي به ڪا زندگي آ. پاور فل ٿيو، پاور بادل آ، جنهن سج کي ئي ڍڪي ڇڏيو آ، ڪجهه ڏسڻ ۾ ئي نٿو اچي. انهي ڪري سج تن جيڪو ڪجهه آهي ڪونه، ٿڌڪ آ، بهتري آ، چڱائي آ، اهو تپي تپي پاڻ کي ساڙي پورو ڪيو اٿم. سو هي بادل ان کان گهڻو پاور فل آ. ايتري ۾ بادل بڻجي ويو. هن چيو ته هاڻي باقي پاڻي آ، سڀ ڪجهه آ، گهڙي کن خوش ٿيو. ايتري ۾ جڏهن ٿورو وقت آيو ته هوا جو جهونڪو آيو، هوا لڳڻ لڳي، بادل بکرڻ لڳا. هن جي سوچ آئي، چيائين ڀاء منهنجي به ڪا زندگي آ، هوا جو جهونڪو اچي مان کي اڏائي ڇڏي، ان کي مان ڇا ڪندم؟ تنهنجي ڀيڻ پاورفل ته هوا آهي، مان هوا هجان. ۽ جيئن هن سوچيو هي هوا ٿي ويو ۽ ڏاڍي هن کي خوشي ٿي، مان جنهن کي جاڏي وڻي اوڏي گهمايان. ايتري ۾ هن ۾ طوفان آيو. هوا جيئن آيو هڪڙو وڏو پهاڙ هو، هي پهاڙ سان ٽڪرايو. جيترو پهاڙ سان ٽڪرائي پيو ته هاڻي پهاڙ هيڏي هوڏي هلي ئي نه پيو، ڪجهه چرڪي ئي نه پيو، پهاڙ تي اثر ئي نه، هن کي ڌڪا ڏيئي ڪري پوئتي پيو ڪري. جيڪو به آهي. هن سوچيو ڄڻ منهنجي به ڪا زندگي آ. پهاڙ سان مٿا ماري ماري هن کي ڪجهه ٿئي ئي نٿو. حقيقت ۾ پاورفل ته سڄو اهو پهاڙ آ. جيڪو به آهي مان ته اهڙو هجان. جيڪو به آهي. ۽ هي پهاڙ بڻجي ويو. جيئن جبل بڻيو ته ايتري ۾ اڃا چئڻ مان بلڪل مضبوط آهي چڱي نموني هيو ايتري ۾ هن کي ڌڪ لڳا پاسا سور ڪرڻ لڳس هن کي محسوس ٿيو مان کي ڪوئي ڌڪ ڪري ٿو ڪو ڪٽي ٿو جيڪو به آهي هن جا پاسا ورائڻ شروع ڪيائين چڻ مان کي ايڏو ڪير ڪٽي ٿو ڪير ڪري ٿو ڏسان سهي ايتري ۾ هن چيو منهنجي به ڪا زندگي آ اصل زندگي ان کي آ جيڪو پهاڙ کي ڪٽي ڪري پورو ڪيو اٿئي مان اهو ٿيان. ايتري ۾ پاسا وريندي جي اک کلي. اک کلي سامهون آئينو ڏسڻ ۾ آيس. چيو اهو پٿر ڪٽڻ وقت مان پاڻ سڄو ڏينهن پهاڙ کي ڪٽيندو ويندو آهيان جيڪو به آهيان. اصل پاورفل ته مان پاڻ جيڪو به آهيان. تنهن جي ڪري حقيقت ۾ اصل پاورفل اسان پاڻ.